Dans cet épisode du Café Éco, on va faire des applications numériques pour bien comprendre la formule des intérêts composés. Salam alaikum. Fait tamin l'aulani, on a fou kifesh. نستعمل الفورمول ديالنا كيفاش نقلبوا على مجهول اخر بالفورمول ديالنا اوكي غنبداو باول مجهول سي 0 قراو التمرين كان كابيتال فوتي بلاسي بوندون 5 ans شحال خصني نحط ديال الكابيتال بوندون بيريود ديالي اللي هي 5 ans سي بون اها او طو 3.5% طو ديالنا 3.5% هي 0.035 خصنا ندير Au 3.5% long pour obtenir une valeur acquise de 5000 dirhams. C'est ce que nous avons fait, capital d'Ali, pendant 5 ans, nous avons fait une valeur acquise de 5000 dirhams. Mais je voulais dire que nous avons fait 6 euros. Formule générale, valeur acquise 5, 7 ou 6 euros, imputé à la puissance n. Et le bref de 6 euros, il y a 5 maximum à l'imputé à la puissance n. Ok? Quand nous avons fait ce qui est là, بزيانة C0 كيساوي C1 إذا طلعت هذا الفوق غتولي عندي C0 كتساوي C1 ديالي أوكي 1 بلس إي à la puissance موان 1 طلعت هذا 1 بلس إي N طلعت هذا الفوق غتولي موان 1 أوكي دونك دابا يمكن لي نجبد الكابيتال ديالي الكابيتال ديالي هو C1 في المثال ديالنا فالور اكيز ابخي 5 راه هي 5000 درهم مضروبة في 1 بلس لو طو يعني 1 بلس 0.035 à la puissance moins n. Elle est mise à moins 5. 16 euros, les gens qui ont le balai, 4297,97. L'exercice numéro 2, on se fout d'abord ce qui va être le taux d'intérêt d'IANA. Ok? Alors, comme la formule générale d'IANA, la valeur acquise que c'est ou CN, CN plutôt la valeur acquise que c'est ou C0, 1 plus à la puissance N, je vais d'abord le taux d'intérêt. Il y a 1 plus I à la puissance N, on a barré ça, donc je vais dire qu'ils ont les bois. 1 plus I à la puissance N, que c'est ou CN, la C0. Ok? 1 plus I à la puissance n, عندي مشكل في n, بغيت نحيدها نضرب في المقلوب ديالها. نتوما عارفين إذا بغيت نطير 5 نضرب في المقلوب ديالها 1 على 5 غتمشي 5 مع 5. اوكي؟ دونك هادشي درت هنايا. إذا بغيت نحيد هاد بويسونس n اللي مبسطاني أنا كنقلب على I المجهول ديالي. غندير في المقلوب ديالها n نضربها في 1 سيغ n. هذاك الشيء اللي كندير في هاد الجهة سيتي إيكاليتي خصني نديرو في الجهة الأخرى. تولي عندي سي 1 سي 0 على بويسونس فاش ضربت هنايا. 1 sur n, ok? Je vais faire n, mais n, parce que 1 plus i, et c'est oui, cn, c'est 0, à la puissance 1 sur n, ok? Et là, je vais prendre le i, ou le jour d'hier, i, je vais faire c'est oui, cn, c'est 0, à la puissance 1 sur n, moins 1. C'est la formule, il est en train de me faire, mais je vais faire l'intérêt d'n. Et il nous faut une application numérique. Un capital de 20 000 dirhams. Placé pendant 5 trimestres. Capital, pendant 5 trimestres. Ok? Yak, le capital d'Yana, un des valeurs d'Yalo, 20 000 dirhams. Atteint pendant 5 trimestres, atteint une valeur acquise, 5 trimestres, à une valeur acquise de 21 465,68. Le capital 20 000 dirhams, à la valeur acquise d'Yalo. Calculer le taux trimestriel de placement. Un des coups chi, un des muscles le taux, un des périodes, etc. Mais il y a un des muscles le taux. Attention, on se met tout trimestre, un des deux. Il est quand la période homogène à taux, mais il y a un muscle. Il est quand taux trimestriel, période trimestrielle, la formule est valable.
المشكل انت كيوقع الا كانت طوم مثلا السيمستر والبيريود دلاني او بلو موا لا خاص قيد معي بزاف ديال الرمارك دي مهمه خاص طو دانتيغي يكون اوموجين على البيريود اذا كان طو دانتيغي مونسيو تكون بيريود بلو موا تريمستريال تريمستر انيال دلاني هنا عندي بيريود تريمستر طو تريمستريال ما عندي حتى مشكل جو بو ابليكي الفورمول نشوفو من بعد كيفاش نحلو هذا المشكل اوكي المهم نرجعو للموضوع ديالنا عندي الكابيتال ديالي عندي الفالور اكيز عندي البيريود 5 تريمستر كنقلب على الطو فورمول جينيرال اي كتساوي الفالور اكيز 21465.68 على الكابيتال سي زيرو يعني 21000 على 1 سور 1 في المثال ديالنا عندي 5 تريمستر 1 سور 5 موانز الى حسبتو تلقاو اي كتساوي 0.014 سوا نضرب بورسونتاج باش نقراها غير باش بوغ لا ليكتور سوا 1.4% طو تريمستريال ديالنا هو 1.4% شنو خاصكم تاخذوا من الفيديو ملي كيكون مجهول الطو دانتيغي الفورمولا ديالو هي هادي اي كتساوي فالور اكيز على الكابيتال ديالنا لا بويسونس 1 سور ان موانز شوفوا دابا اون ابليكاسيون اخرى باش تقلبوا على مجهول اخر هذا التمرين نيميرو 3 اون فوا كومون روتروفي ان المجهول ديالنا غادي دابا فتح هو ان تلقاو نفس الفورمولا فالور اكيز سي ان كتساوي الكابيتال سي زيرو ميتيبلي بار 1 بلس اي لا بويسونس ان انا كنقلب على ان خصني ايزولي ان تولي عندي 1 بلس اي لا بويسونس ان شنو كتساوي راهي سي ان سي زيرو صافي انا باغي ان الا بغيت نهبط هاد لا بويسونس شنو كندخل نورمالمون كندخل لوغاريتم ني بريان فهاد الحاله ديالنا ال ان ندخل ال ان ديالي غتولي ال ان 1 بلس اي لا بويسونس ان دخلت ان هنا خصني ندخلو في جهه اخرى كتساوي ln مضروبه في سي ان فالور اكيز على سي زيرو سي بون ملي ندخل ln غتهبط لا بويسونس عندي ان ln 1 بلس اي كتساوي ln ديال سي ان على سي زيرو انا شنو باغي باغي ان دونك ان شنو غتساوي هي ln ديال سي ان على سي زيرو متفقين على ln ديال 1 بلس اي دونك باش نلقى ln ديالي ها الفورمول كيلفو غوتونيغ C'est bon, je vous fais une application numérique. Soit un capital de 41 000 dirhams placé à intérêt composé à capitalisation mensuelle. Si je dis capitalisation mensuelle, je donne 10 mois. Capitalisation mensuelle, je donne 10 mois. Et un libre mois. Au taux de 0.5% le mois. Au taux de 10 mensuel. Sinon, comme il y a un objet en mensuel, il y a un mosquée. Quand une période de mois. طو مونسيال ما عنديش حتى مشكل تريمستر تريمستريال ما عنديش حتى مشكل ابخي اون فوا غادي كليك غادي كليك اون توكا انا ما عنديش حتى مشكل او تيرم دو بلاسمون سا فالور اكيز اي دو 44185 الكابيتال ديالي سي زيرو كان هو 41000 الفالور اكيز ديالو هي 44185 ديالي في السؤال كالكولي لا ديرو دو بلاسمون ما عنديش ان ان مجهول عندي وغيتكم فورمول ها باش نخدمو اخر حاجه ان كتساوي ال ان ديال الفالور اكيز على الكابيتال ديالي مقسومه على ال ان ديال 1 بلس اي في المثال ديالنا ان كتساوي ال ان ديال الفالور اكيز هي 44185 كاين هنا 44185 مقسومه على سي زيرو في المثال ديالنا 41000 لو تو ديفيزي بار ال ان ديال 1 بلس اي الطو ديالنا هو 0.5% يعني نقسم على 100 0.5% على 100 هي 0.005 ان بو بري خرجت ليا 15 دونك ان بو بري عندي 15 موا دونك ان في المثال ديالنا 15 موا شنو خاصكم تاخذوا من هذا الفيديو باش تلقاو ان المجهول ديالي لا دوري راه هي ال ان ديال فالور اكيز على الكابيتال ديالنا سي زيرو لو تو ديفيزي بار ال ان ديال 1 بلس اي دونك شنا جميع لي كا كيفاش جبنا لهم المجاهيل عندي فورمول وحده ديال فالور اكيز اشاك فوا في زيكزارسيس ملي كنعرف نقلب على اون فالور ولتكون دابا كيفاش مثلا سي فوزافي ايمي لا فيديو نوبلي با دو نو سويفغ سيغ نوتخ شين يوتيوب اي سيغ نوتخ باج فيسبوك كافي ايكو